اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دا ساݙا موضوع، اڄ دا ساݙا پیغام اور اڄ دی ساݙی گفتگو اور اڄ دا ساݙا ٹاپک بڑا ضروری ہے اور اہم ہے، سورہ یاسین دے فضائل، کہ اللہ رب العزت نے قرآن دی اس سورہ کوں کیا کیا عظمتاں عطا فرمائی ہن۔ اس واسطے روایات دے وچ ملدے، اگر کوئی خوش قسمت انسان، شخص، مومن یا مومنہ اس سورہ یاسین دی ہک مرتبہ تلاوت چا کرے، اللہ رب العزت اوکوں 20 حج دا ثواب نصیب فرمیندے۔ اللہ اکبر۔ ہک مرتبہ سورہ یاسین دی تلاوت کرݨ آلے کوں، جیڑھا اللہ دی خوشنودی واسطے، اللہ کوں راضی کرݨ دی خاطر اس سورہ دی تلاوت چا کرے، اللہ ایندے نامہ اعمال وچ 12 ختم قرآن دا ثواب درج فرمیندے۔ اگر اس سورہ یاسین دی تلاوت کہیں مریض دے سامݨے کیتی ونڄے تاں اللہ رب العزت اس سورہ یاسین دے ہر لفظ دے، ہر ہر حرف دے بدلے 10 ملائکہ کوں وجود عطا فرمیندے، جیڑھے او صفاں بݨا کے رہیں اس مریض دے سامݨے کھڑے ہو ویندن اور او اللہ دے ملائک اس مریض واسطے طلب مغفرت کریندے رہ ویندن۔ اگر خدا نخواستہ او مر ونڄے تاں او ملائکہ اوندے جنازے شامل ہوندن، تشییع جنازہ کریندن، اوندے دفن ہوندیاں تک او شریک رہندن ہر کم دے وچ۔ اگر کوئی سورہ یاسین دی تلاوت کریندے تاں اللہ اوکوں دنیا اور آخرت دیاں بھلائیاں نصیب فرمیندے۔ دنیا دے ہر قسمی شر کول اللہ اوکوں محفوظ فرمیندے۔ اور ݙیکھو، اگر کوئی مردا پئے، او خود چا پڑھے سورۃ یاسین یا کہیں اتوں سݨائیے، او پیا پڑھدا ہے، تاں اللہ رب العزت ملائکہ کوں حکم ݙیندا ہے رضوان جنت کوں کہ میری جنت دے وچوں کاسہ آب اٹھاؤ اور ایں مرݨ آلے کوں ونڄ کے سیراب کرو تاکہ اے تسا نہ مرے، اے سیراب ہو کے مرے۔ اے ݙیکھو، سورہ یاسین دی اتنی فضیلت ہے۔ اگر سورہ یاسین دی تلاوت کہیں دے سامݨے کیتی ونڄے، جیڑھا مردا پیا ہووے یا خود چا تلاوت کرے، تاں معصومین علیہم السلام فرمیندن، جیڑھا قبر اچ اٹھسی، اے تسا نہ ہوسی، پیاسا نہ ہوسی، بلکہ اے سیراب ہوسی۔ ایکوں کہیں نبیاں دے حوض دی ضرورت نہ ہوسی۔ تے جیڑھا یاسین سورت کوں پڑھ رہی ہے، سورہ یاسین کوں تے سݨ رہی ہے، اللہ اوکوں 1000 نور عطا فرمیسی، 1000 رحمتاں عطا فرمیسی اور 1000 درجے نصیب فرمیسی۔ اللہ رب العزت ایں سورہ یاسین دی اساں ساریاں کوں زیادہ توں زیادہ تلاوت کرݨ دی توفیق اور سعادت توں سرفراز فرماوے۔ تمام مومنین، مومنات، مسلمین، مسلمات کوں اپیل ہے کہ مدرسۃ الامام مہدی علیہ السلام کوں اپݨیاں دعائیں یاد رکھو، اپݨے صدقہ و خیرات اور واجبات وچ ضرور یاد فرماؤ، اور میں بندہ حقیر اور میری اہل و عیال واسطے ضرور دعا فرمیسو۔ خالق اکبر محمد و آل محمد علیہم السلام دے صدقے ساݙی اے سعی اور محنت کوں اپݨی بارگاہ عالیہ دے وچ مالک و خالق اللہ عبادت شمار فرماوے، اور جتنے ویڈیوز کوں سݨ رہی ہن اور اڳاں پھیلا رہی ہن یا اس چینل کوں سبسکرائب کر رہی ہن، معاونت کر رہی ہن، اللہ انہاں دی تمام محنتاں کوں اپݨی بارگاہ عالیہ دے وچ مستجاب فرماوے اور ایندا نعم البدل نصیب فرماوے۔ والحمد للہ رب العالمین۔